سرحي كي زعري كي رخمي كي فحتري كي تقالسي كي مكته حالي اللنزت عوتي سلازن سرح نسرح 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 كما يمثلتي ودرناتكم عم تايز زمركوست دماسكي يا تبغى لها ناتي أب فلتيا جاس نعمتي وعلتاتو سلازي تمغي لغة ورحاوي متاكا سلازي نعمت سمامع نعمت متاكا كم إكستراون عبيت ودرات قدامي كم تعتولون بوناس دبالالو أو كم وعلكا مالتي سغاب بوناس ندعر غير كارلو بوناس علو سغاب أبا على تور فانس كم جراوند تور جورت عبيت ودرات سغاب وان داي ريس سغاب خاوي 10,000 قلمتات بوناس كتعتو تقيلها جن تي بزح نتقاملو نعمتي سو نعمت درجة فلوتي تي ناي ورلو توريزم بحالتنا عبيتي درجة كلاتنا زلنايو برو كونتيننتال كا ناتنا التسباتينن هنوك زلواني مالتي سلازي ناي برو كونتيننتال مينيمم 30,000 نعمت ناي ورلو توركا 6 نعمت مالتي سلازي بو يجمر كاو ككم بقعت كمالتي ككم قرخ اوكي اتي تريس ناتكم تتصبوا نغرو انا غزيون يبلكم ገንዘብ ንኸተጥፉ ምክንያቱ so intensive ስለዝኾነት ውድድር ናታትኩም I don't think ክንሪኦ ከለና ህይወትኩም ሲ ናይ ባዕቂ ብሽክሌታ ከቢድ ስፖርት እዩ quite frankly ክሪኦ ከለኹ 200 300 ኣነ ናይ 300 መኪና ከይድ ከለኹ ይዘትክመኒ لا أتكامي بتاعنا أتكامي بشكلته كسب كندي كبيد واقع خم تخفلو هاي هو بتبشكلته بزلا على درجة بتشيو كم تكالي سبورت زلا عليه خونون تمنيتين صلاتين مغنياتو برتوت عري زحات سبورت ون سلازخانه سو حجي مستتيم نابنت عمتاو ديل كنت قبرو خلوهم بعالهم ديهم ديسكاس تقبرو ويس وكلت لهم ابت نيغوشيشنز كي يبلوهم قلملين تايم مخرط وسدو كالوت قلمله ونيات كابير ترايخ مزيوم كافريكا تي كونتات دي بخميت فلتو تركل دموس تروح زلهم بخميت فلتو بعالكم ديخو نيغوشيت تقبرو مساتهم ولا it average فولوتي إن شاء الله حارس بتسعة أناس نقصت جمت الكنا بيلتن ملوس كجمت يخلي سكاب فولوتي تي تسكيل رينج فولوتي سلازي جن تي نيغوشيت زجبر تي مانجري كلاتنا ناتنا مانجر لنا ناتي مانجر لاني كفتا قدامي عمل بروفيشنال زون كلها سلازي 5% مبزعتهم نا يدوزع 5 سكاش 7 يقلنا يدوزع 5 so 5% نسوسد كله عم نيغوشيت ديكونس بزغون نغرنات كان مسل افتا غانتاون قدامنا نوعها كونتاكت غورو نسيو تي مسل كاتاوغ مالتي وي كونترات كتحدث وي غانتا اتكير غانتاون مغيار له طرح دموز راح يكون سلازي افت مانجر زمولكس كله that's very interesting حجي ابزين تايلو بينيام سوري كلهم حدا مرهاوي سبورت بفلاي بروفيشنال درجة كتصعد كلها very interesting عوديو بفلاي دما بزناتكم درجة ملو حنقولك ملو هيوتك أبو فوكس غيرك هتصرح تي صبوا غير كنت فلت وياهم كنت قندا قداس كن intensive نحاتير جزيان زنبر سبورت يو سلازي أنويحك محساب أرحيقك متمات أزياء قداس مخانو صبوا غيركم تفلت ويا مثلني so كما يجيركم تحاسبوا بزعبا زحجة كونتات بس هي 10 عمدي بروفيشنال لايف 15 عمدي بروفيشنال لايف كون دك 30 شو من تنجس اوتي سميه انا ابنت نبينيام ودغانتو بوتس فيفو ديغلا زبحال ود 30 شو من عمدي قالنا بلي تقسوني رم سازي نوح كارير كل وقت خمس خلون درو على نجن نمصايس انتاي بلان تقبرو ريلي كما يجيركم تحاسبوا لتكونتات كمرهاوش انتاي تحاسب كما يتريوت بلان do you really think the her sport انتاي قوانين عبيك خيريه لازم تحاسبوا بزح زياده تحاسب له ولا خمي
ነዛ ቪድዮ ትሪ ዘለኻ ነዛ ቪድዮ ትሪ ዘለኹም ክትዓብዩ ክትልወጡ ናብ ዝለዓለ ደረጃ ክትከዱ ከም ትደልዩ ይርዳእኒ ኣሎ that's why ነዚ ትሪ ዘለኹም እምበር ናብቲ ጉዕዞ ናብቲ ዝለዓለ ደረጃ ንምዕባይ እቲ ዝበለፀ ናብ ዝለዓለ ደረጃ ክሕግዘኩም ዝኽእል እንተሎ ድማ ውልቃዊ ክላሳት እዩ እሱ ድማ ናብ ስቶክ ማርኬት ብቁጠባ ንክትዓብዩ ናብ ቢዝነስ ክትኣትዉ ተደልዩኹም ኦንላይን ቢዝነስ ከምኡውን ኣብዚ እዋን ዘድልየኩም ክእለታት ናይ ኮምፒውተር ናይ ቋንቋ ከምኡውን ናይ ኤዲቲንግ ክትመሃሩ ተደልዩኹም ብዙሕ ኮርሳት ኣለና ኣብዚ እዋን እዚ ድማ ዲስካውንት ጌርና ስለ ዘለና ንክትጥቀምሉ ብትሕትና ይዕድመኩም ስለዚ ኩሉ ግዜ መጠን ዝተምሃርካዮ መጠኑ ዕብየት ትገብር ሎሚ ስጉምቲ ተወሲድካ ኢኻ ድማ ናብቲ ዝለዓለ ትበፅሕ ስለዚ ይጠቕመና ይትልኩም ስጉምቲ ክትወስዱ ይዕድመኩም thank you so much ኮርስ ከም ሰብ ተሓስብ ኢኻ እቲ ከም ዝበልካ ኢኻ እቲ ናይ ሳይክል ውሑድ 33 ክኾን ይኽእል 38 ባርበርዳውን ወደ 41 እትማል ምሳና ቦልታ ገይሩ ናይ ሞለታ መፋነው ተገይሩሉ አሌሃንድሮ ባርባርዳ ስለዚ ናይ ዕድመ ደይኮነስ ናይ ብቕዓት ከመይ ስራሕ ፐርፎርማንስ ትገብር እዩ ማለት ዳንኤል ብዕድመ ዓብይ ኢኮኖሚ ግን ጠፍጢፊ ካብ ብሽክሌታት ኣልዩ ናትናኤል ብርሃነ ከምኡ ስለዚ ሓንሳ እቲ ቻሌንጅ ኣሎ ናትካ ውልቃዊ ሽግራት ከመይ ጌርካ ትሰግሮ ዘንት ናትካ ካሪየር ካብ ሳይክል ብዝተኻለካ ተንውሖ ከም ዝበልካ እዩ I think ናትናኤል ዝሓሸ ነይሩ ሕጂ ናተይ ዝበዝሕ ደላ ፕሮፌሽናል ካሪየር ከመይ ጌርካ ተናውሖ እቲ ዝዓበየ ነገር ዕድመ ብዘይገድስ ማለት እዩ ካልኣይ ድሕር ሳይክል ዓብይ ኮሽን ማርክ ማለት ክትምልሶ ኣሸጋሪ ከምዚ ሓቂ ዛረብ ከቢድ ማለት ብዙሕ ኣብቲ ሳይክል ሙሉእ ተዓቲርካ ስለ ትውዕል ከባቢኻ ይዕሩቕትኻ ናትካ ፍልጠቱን ብዓብዩ ወሳኒ ስለዚ ከቢድ እዩ እቲ ትምህርቲ እውን ስለዚ ወይ ካልእ ሞያ ክህልወካ ኣለዎ ስለዚ ከቢድ እዩ ከምዚ ድበልኩኻ ኣብ ሕፅር ዝበለ ከምዚ ናትካ ኮርስ ዝተምሃርኮ ናይ ፋይናንሻል ኣብ ዓበይቲ ፀቕጣት ክትፀቅጥ ሕልሚ ኣለኒ ማለት እዩ ስለዚ ብኡ ጌርካ እውን ኣብቲ ሳይክል ኢንቨስት ምግባር ናብ ሳይክል ምምላስ እዩ ኣብ ናሽቱ ቆልዑ ትሰርሓሉ ገለኒ ግን መጀመርታ እቲ ናይ ፋይናንሻል ሓበሬታ ወይ እቲ ትምህርቲ ምዕባይ እዩ መጀመርታ ንሱ ምግባር እዩ ድሕር ሳይክል ማለት እዩ yes it's very important ምክንያቱ ሓንቲ ንዓይ ዝርዳእኒ ማለት እዩ መርሃዊ እዚ ስኻ በፅዕካ ዘለኻ ደረጃ ብኣፍሪካ ደረጃ እውን ውሕዳት ሰባት ምናልባት ሳውት ኣፍሪካውያን ጥራዮም ክበፅሕዎ ዝኽእሉ ወይ ሓደ ካብ ቱኒዝያ ገለ ክህልው ክእሉ እዮም እቲ በፅዕኩሞ ዘለኹም ናይ ኤርትራ ጥራይ ትሕሰብዎ በኣፍሪካ ደረጃ it's a very important position ስለዚ ዕብይኹም ክትሓስቡ ክትክእሉ ኣለኩም ንስኻትኩም ናትኩም ኣካደሚ እንተፈጢርኩም ብሓደ ኮይንኩም ዲኹም ክልተ ሰለስተ ኮይንኩም ብሓደ ኮይንኩም ኩልኻትኩም ኦሎምፒክ ኣትሌቲክስ ፕሮፌሽናል at highest level ትፃወቱ ዝነበርኩም ኢኹም ስለዚ ዝኾነ ኣካዳሚ ኣብ ሓደ ዓዲ እንተተኸፊቱ ብናትኩም ተመልሚሎም ዝዓበዩ በዓል ንስኻ ተመክሮ እናረኣኹሞምን እናምሃርኩሞምን እናመልመልኩሞምን እናሰልጠንኩሞም ዝዓበዩ ቆልዑን መንእሰያትን ክሳብ ክንደይ ኣድማዒ ተራ ክፃወቱ ከም ዝኽእሉ እዚ ክርዳእና ክኽእል ኣለዎ ኣብነት ክበካ ገለገለ ሃገራት ኣለዋ ንኣብነት ኢትዮጵያ ወይ ኬንያ ንውሰድ ጎየይትዮም ናይ ጉያ ዕድል ኣለዎም ልዕሊኡ ድማ መዓት ህዝቢ ኣለዎም ኣብ ውሽጦም እቲ ሓደ ካብቲ ቀፃሊ ዝዕውቶም ነገር እንተሎ ግን እንታይ ኣሎ እቲ ጉያ ከም ባህሊ ናይቲ ህዝቢ ስለዝኣተወ ኣብቲ ዓዲ ድማ ንትሬኒንግ ዝኸውን እኹል ፕላትፎርም ስለዝተፈጥረ መንእሰያትን ንኣሽን ቀልጢፎም ስካውት ገይሮም ረኺቦም ኣሰልጢኖም ናብቲ ዝለዓለ ደረጃ ክሕልፍዎም ዕድል ኣለዎም ስለዚ እቲ ናትኩም ካሪየር ምናልባት ብስፖርት ክውዳእ ይኽእል ኸውን ከምቶም ካልኦት ናትኩም ግን ስፔሻሊ ክነውሓሉን ክዓብየሉን ዝኽእል ኣሎ ከም ዝበልኩኻ ብኤርትራ ጥራይ ዘይኮነ ብኣፍሪካ ደረጃ ምሕሳቡን ከድልየኩም እዩ 3-4 ዓበይቲ ኣትሌታት ኣለኹም ብሓደ ኮይንኩም ሓደ ኣካዳሚ ገይሩ ኣብ ናትኩም ኣካዳሚ ትሬኒንግ ክገብሩ ዝኽእሉ ብኣኹም ክመሃሩ ዝኽእሉ ብኣኹም ክስልጥኑ ዝኽእሉ ብዓለም ደረጃ ዓብ ውፅኢት ከምፅኡ ከም ዝኽእሉ ክትሓስቡ ክትክእሉ ኣለኩም እዚታት ድማ እዩ ነቲ ወላ ኣበርክቶ ናትና ብዓለም ደረጃ ነዚ ስፖርት ዶሚኔት ንክንገብሮ ክሕግዝ ዝኽእል እቶም ቅድሚኹም ዝሓለፉ ኣብዚ ናይ ወርልድ ናይ ኤርትራ ቻምፒዮንሺፕ ዝነበረ ቻምፒዮን ኤርትራ ማለት እዩ በዓል ሓላባይ ክዛረቡ ይሰምዕ ነይረ ካልኦት ዓበይቲ ገዳይም ተፃወትቲ ክዛረቡ ይሰምዕ ነይረ ዋው
نسخاتكم كم زيركم فرايكم سي كاب زيرو زمت أيكونن ريلي تنيتورك سلزلو ناتو مورال ناتو غسغاس علوكم ساتهم جنا بيرتات رايم نيرهم ساتكم جنا بعلم درجة ما تزل عليه درجات ساعات زلهم سلزي سبحان الله سلت أنتي مهارتي ململتي كتكونوا تقولوا ساتكم يقوم زيد ما من البعض نسخون ترى كونس كلاتنا بحادو خينا حاجاجزنا قلينا قلي بفلتت قلي بجنزب قلي بقلي خينو إذا نجرزي كبروا له زخيل كسرح على خل كالود بساعات لذلك التشحن 300 سبعة اللهم عبدي لعلو كل دما إيرترايان ريل عبيت إنفسترات اللونا بأفريقيا أنا هوب نزا فيديو زيا ولا نزا كفال زيات راي كوريسكم كتبت علوم بعل يوغندا بعل رواندا بعل أنغولا بعل ساوث السودان عبيت إنفسترات إيرترايان اللونا مليونيرز إيرترايان اللونا سلازي التبوتا يفلتوا تكوناتات يفلتوا زيوم سبات عبيت أثلاثات يوم تزعبي هنا بيزنس opportunity لهم سبونسر قبروهم حجزوهم زيوم سبات زياتهم دما نحور أفريقيا بسبورت زي أبجد كلوا كم زغل كقبري خلو زي دما أب بيزنس دمايو really كم زي ترى نصدقيل كاتراي تقبر زي كونس أبي من قدنا بيزنس يعني very very passionate نسخاتكم بز سبورت وديهم تفاهنا جو struggle كتقبروا كشجروا አይደለኝ ሀብታማትን بكل ነገር ሀብታማት ኮይንኩም ብስክሌታ ተጻዋታይ ምዃን ክብሩ ዘለዎ ይክብሉ ክኸሉለዎም እዚ ድማ ኢና ክንፈጥር ዘለና እቲ ስፖርት ብቐጻልነት ክንዓቢ እንድሕር ኮይና what do you think no يسمع ናትካ ሓሳብ ስለዚ ትዝበልካይ ቁርብ ክብድ በላዩ ናይ ብዙሓት ኮንካይ ክግበር ዝካልት ናይ ኣካዳሚ ስለዚ ጽቡቕ እዩ ኣካዳሚ ክህልወካ ከሎ ናትካ ኣካዳሚ ዝዓበዩ ቀሊል ተመክሮ ኣይኮነን ዘለና ኩላትና አለው ቅድመ ይውን በዓል አለው ስለዚህ ሰዓል ዳንኤል ናትናኤል ብርሃን ይውን ቀለል ተመክሮ ይኮነን ዘለው ስለዚህ ኩላትካ ሓቢርካ ትገብረሉ ከምዝ ናይ ኩላትካ ድምር ዓቢ አካዳሚ ክፍጠር ይካል I think yes